فیصلہ جیہڑے تساں بڑے کرسو، مکی او منظور آ، کوئی ایسی مسئلے آلی گل نہیں، لیکن اے مسئلہ ضرور آ کہ اے معاملہ اساں 50، 60 بندیاں تک نہیں، اس نے وچ لکھاں لوگ انوالو۔ کم از کم 50، 60 پروگرام اس ویلے جیاں میں چھوڑے، خطہ پوٹھوار سارا، ماڑے تھی سارے چنگے ہے، سچی گل ہے۔ لیکن کسا نی محبت ہونی تے کوئی کسا کی بلانا ہونی۔ تے کیا ساڑے اندر دل کوئی نہیں؟ لیکن ایک پاسے حالات ہے، حالات نا تقاضا آ، انہاں کو اس کی سامنے رکھنا پینا۔ اور بھی بے شمار گلاں ہوئیاں، پرچیاں نے دوران بھی کئی گلاں ہوئیاں، جناب، اے ہوئی گیا، او ہوئی گیا۔ تے میں پھر اے میسج دینا رہیا، میں کہیا، شعر بولنا ماڑے پیو دادے نا کم کوئی نہیں، اے وطن جیڑا آ، اے ماڑے پیو دادے نا۔ اے اس وطن نے ماریاں لکھاں شہیداں نا خون آ۔ اس نی خاطر الحمدللہ اساں آخری پوائنٹ تک جائی سکے۔ جاساں وی انشاءاللہ۔ اللہ ہمت وی دتی، صحت وی دتی، عقل وی دتی، سمجھ وی دتی اللہ نے۔